I can sense a chemistry when you're standing close to me. I feel like a ship that's lost at sea. I can sense a chemistry when you're standing close to me. I feel like a ship that's lost at sea. جالس بوسط المحطة ناطر القطار يمر، ارجع لديرة هلي في رجله ابنه مني مر. كان الشاب سنه من سني بس تصرفه غريب، ينظر للناس ويلمس كل حد جنبه يصير قريب. صرت متابع عن الحالة وابتسم بكل سخرية، صرت اكلم حالي اقول وش هالاشكال النفسية. مر الوقت وهو عحاله، مرة يوقف مرة يجلس، عن كل شيء يسأل ابوه، كل شوي باذنه يهمس. والغريب انه كان شكله مو شكل مجنون، مرتب اخر ترتيب، هندامه بيسحر عيون. اخيرا جاه القطار بصعد قبل لا يجنني، وش في هذا كنا طفل ما يخلق قلق قلقني. جلست في مكاني حسب تسلسل ال ticket، والمصيبة رقمه يجلس قدامي، شو هذا البخت. الطريق 4 ساعات كيف راح نقضي معاه، كيف ثقالة الدم احملها، يلا توكلنا بالله. I can sense a chemistry when you're standing close to me. I feel like a ship that's lost at sea. I can sense a chemistry when you're standing close to me. I feel like a ship that's lost at sea. اتحرك فينا القطار بدأ يندهش من ثاني، كل شوي يعيد الجملة هذه، هل في حلم آني؟ كم جميلة هالأشجار، انظر يا بها الطيور، والغريب أبوه متماشي والفرح عايش دور. فجأة بعد شوي وصرخ قال لأبوه انظر للغيم، انظر كيف الدنيا تمطر، سبحان الله العظيم. جالس اتكلم بقلب الناس تنظر له وانا محرج، كيف راح اقضي وقتي معاهم لكني لقيت المخرج. يا عمي وش فيه ابنك كلمة بتنا يا الحبيب، حاول تلاقي له حل اي شيء وديه عند الطبيب. الشاب التفت لي ابتسم، اسف ضايقتك يا اخوي، اتكلم معي ما حاجة انك تكلم ابوي. كنت من شهرين بمشفى والحين انا لاهلي راد، ماني مجنون انا اصحى منك والحين حيلي زاد. استحملني شوي لان من صغري وانا عايش ازمة، اول مرة اليوم اشوف لاني من صغري كنت اعمى.